خواست مهربان باشد، سخت‌گپ نباشد، غمخوار باشد در حق زن. باز چی گویم؟ هرچند که باری وزن اویله در دوست هر جایش هست، لیکن خوب میبود که باری زندگی را مردان هم بیشتر بر دوست خود گیرن و همشه در کله زنها بار نکنن. اگه به همین فکر من پول داشته باشی دامو خونم با دزنم شیده دیگه شنیدی نمیدونم بعد مهربان باید باشین زنم با چی با قدر خودش قدر قیمت داره و شوهر مهربان باشه نه بلکه دغلانه رفتار کنه زنم مهر محبت اول در درجه اول ای با فکر من در اسلام همین که مهر محبت مهر شفقت بین زن و شوهر باید باشه. Ой, мне кажется, супруги должны быть дружелюбными, то есть дружба между ними, такая крепкая дружба должна быть. Потом любить друг друга действительно, вот, да, конечно, с первых дней, то есть как вы замуж выходите, чтобы любимый был, то есть чтобы вы любили, да, вот вы девочки любили. Поэтому у меня очень крепкая такая хорошая семья. من فکر میکنم که مرد باید مرد باشد و همسرش را به راستی و نیکی دوست بدارد و در راه راستی و درستی و پایدار بودن زندگی کاملا هوشیار و خردمندانه عمل کند. سیاست‌های خوب نظام باید مهربان باشد، خوشرفتار باشد، اصلا باید یکدیگر همدیگر فهمی باشد. این فکر میکنم که برای هم زن خوب است هم مرد. Чтобы не гулял, уважал женщину, заботился о домашних, о благоустройстве дома, о будущем своих детей думал. شوهر باید رفتار خوب داشته باشه، باید مهربان باشه، سخن خوب داشته باشه و همین زندگی نقض میشه. Уважать свою жену, любить ее, доверять ей. И тогда будет все хорошо, мне кажется, в семье. В общем-то, он должен вас любить, любить и любить. اویلش حرمت کنه چیکار کنم؟ باز چی؟ ما خصوصیت رو داشته باز خصوصیت بهتری مرد همون میشه باشه.